يار بابا اڃ لڳي اٿئي ڇا؟ پاڻي پيئندي ڇا؟ يار بابا مون رات جو ڪڏهن به تنهنجي ائين ننڊ حرام ٿيندي ناهي ڏٺي جيڪا اڄ ٿي آهي. مون کي لڳي ٿو تنهنجو وقت پورو ٿي ويو آهي ۽ عزرائيل جو سڏ اٿئي. خدا نه خالصا جيڪڏهن مون برقعو مٽايو نه نڌڻڪو ٿي ويندي ڇورا اڌ يتيم ٿي ويندي اڌ يتيم. سڄي رات پيو مون کي ساريندي وڙي تارو گول تارو ڪاڏي هو بابو ويچارو. يار بابا سچ ۾ تون مون کي ڏاڍو ياد ايندي. اڙي بس اڙي بس هي موت جون ڳالهيون ڪري هروڀرو مون کي خوف زده نه ڪر. ٻڌو اٿئي نه جنهن گهر ۾ به بار بار موت جي ڳالهه هلندي آهي نه اتي ته بابا عزرائيل نازل ٿئي ئي ٿئي. يار بابا ان جو مقصد ته تون به موت کان ڊڄين ٿو. شيطان ته موت کان ناهي ڊڄندو. اڙي ڪهڙو ڪمبخت آهي جيڪو موت کان نٿو ڊڄي. اما آهي نه ڏس ڪيئن سڪون سان ننڊ پئي آ. پٽ ماڻهي جي ڪلهن تي بار آهي ڪونه ڏسين ٿو نه. تڏهن ته سڪون جي ننڊ ستي پئي آ، ڇڙهي به ڪانه ٿي هڻي. ۽ جيڪڏهن مان مري ويس نه، پوء ڏسجان ماڻهي جا رانڀاٽ. يار بابا ڇڏ، موت جون ڳالهيون نه ڪر. الله توکي وڏي ڄمار ڏي، اڃا تون سو گناهه ڪندين، سو. اڙي ڇورا، ثواب جي ڳالهه ڪندي وات ۾ ڦلڪڻا ٿا نڪرني ها. يار بابا ثواب طرف ته تنهنجو لاڙو ئي ناهي ان ڪري مان گناهن جون ڳالهيون ٿو ڪيائين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.